Muhammed bin Abdullah çıkıyor. Dümnes Ayşe Zınran, Muhammed bin Abdullah sun kabri kutman. Beymentim ya Abu Can sun kabri kutman. Dümnes Nebi sun kabri palani çayımın çıpramın. Hemçi palani çayımın keres vakmın. Nebi hamen kasam, yuti emit katmın. Bosuz da çayız çayımın. Şerh-i Mızro'yu musahbu araq Resul-i kainat badan Allah Ta'ala subhanahu wa ta'ala ey Nabi ey Parvardigar alamin agar हमसे आजिर पर मदद कर 73 साहिबी अगर यत में शहीद गए कशुम बासा कयामत के सुबह तक जो ना हम बोल का Parvardigar alamin ने तुमसे ey Nabi आज में बिचा 7 फरिश्ते हमसे मदद कर बेदीन ने तुमसे 7 दिन और एट लास्ट दिन में 5,000 फरिश्ते तुमसे इंतजाज मजदस अगर नबी कायनात मुदन्नस है परवरदिगार आलमीन तशकीन बितम सातुन लाताजन इन अल्लाह मा अलम मखज नबी बुछ से तसाद क्या अगर जाज फरिश्ते या सोजक पानी इखला तुमनस है नबी बुछ से पानी तसाद मगर मत सोजे पर इमे फरिश्ते इंतजाज आज मत मोदानस मदद करने ये जंग से स्टार्ट हो मगर अबू जहल नबी कायनात इस बार इन साहब इस बार नबी तो इंग्लिश लाटिस बोल दुनस में वापस घर चाहे कि जंगस में लड़े दुनस स्टार्ट के भी अगर वो लाटी बड़े बड़े ने छुस मगर विश एम से ज्यादा ताकत था दुनस सही की किन छुस दुनस करना है पान में दब और सोच ताकत कुछ ज्यादा साहब ये जावलन क्या कहना कबूल जनाब मोहम्मद रसूलुल्लाह फरमाई मन करनो बाय बालन दुन लड़ाई लाकड़ी बाय दुन पड़स बाय दुनस बाया सुचु कबूल करनो नबी कायनातन हलाकात पान पाले पत्थर बखसे चपा पेट में कर कबूल जनाब मोहम्मद रसूलुल्लाह ए मेथे करे कबूल जनाब मोहम्मद रसूलुल्लाह एक माची बूज खबर तुमन आज नबी बद्र किस मोदानस मंगरन तुमन मेरे औलाद चुनकिन बिति महल औलाद एम सुट पनस पालस मास तुमन यही निमन नबी कायनात दसिश नबी ने लवच एंसन लिफाफस मन मास तुमनस मोजियत मासस क्या कर तुमनस एंसु गुनन पर सारा संग नबी खबर जमा आसे न कम चितिकिन मेनस मासस बनाज कम चितु कुर पक न जब सुभान अल्लाह बद्र किस मोदानस अरमाय रसूल कायनात होदन बद्र किस मोदानस मस अद सोजन से साहबी में लड़ने खातिर लेकिन वो तो बस और वापस है मोहम्मद बिन अब्दुल्लाह इमरु सोजो कुरैश खानदानो ऐसे लड़ने खातिर ने बिन सोज अबू बकर सिद्दीक अली करमुल्लाह ताला वजह अली करमुल्लाह ताला वजह इनका खस गारंटी देवन तबयल बतलवार और सुस वन चलाने में संत कहने कल जुदा गसन मतमस अली कुसुम मारन तबनिम चाइस अल्लाह ताला फरिश्ते मत सुभान अल्लाह परवरदिगार को अगर लड़न गई अबू जालस मन पर यार तो बस में जाला अच्छा रे वापस आ चुबा से सगोनी मन पोष तो बस हता इमा के अशकत शर्म ऐसे जिसास में चित्रा तो त्रुवाल तो बस हता इमन जिसान कफन बन गयत इमचमन सरी अगर शहीद की कसम ऐसा कोन मदीन वापस गसित की सल्लल्लाहु अलैका या रसूल सलाम अलैका या हबीब मुसम्मिल साली पढ़तो वाश नबीयो मावंदे दुरे चन्हुल काश नबीयो अल्लाह सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम
اگر فرمایا تھی شرائم میدان اسمن وائد نبیان تو بیمن تو ہے جو روزدار صلاحیت کرتو کی کھیتو کی دباز نبی اسنا کن کھیت چت گئن نبی خود پانے گلست گوانیو خزر کھون تم نے صاحب ایسا وادی اور مگر ایسا جنگ خطر آئین لیکن بنچا سم کو پھر مجبور کرن اشیم سلٹی ایسا کن از روزدار روزی تو بھی قرار سان اش بوزنی جنگ بدرک موضوع اور یہ کا بہ پتمی جمعہ سے بیان کر مگر میں زون مناسب کہ اگر بن اس مسجد خالی تحریم سین نماز کی اش اسلام پکناوان پانس پت پت اگر ایسی چھ اسلام شریعت ایشن شریعت تست پابند روزن کی بیو آرام سان یتی رمان کی یمن دشمنن چھ واریا سۭتۍ مگر ہاتھ گُرۍ تہٕ بیٚیہِ چھِکھ 700 اونٹ سۭتۍ نبی سندس یمن 330 نہ کھین چین خاطر کی صرف چھ کہ خضر اور یمے کر تناول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیکن لڑن یہ گئی امان کہ ابو جہل سیل گو ٹائم با قتل کرن نبی اس آئز یمن ماج ناو چھ افرا لکٹ زبٹ روایتن اندر آمد یم چھ 17 ؤہر تہ بیاکھ چھ 14 ؤہر یم آئی اوپرا گئی اوپرس دبس اے اسوانت اے چچا جان اسوانت ابو جہل کچ دوست تہ چھ لکٹ تہ کی چھ ابو جہل اس کرن دومس اش بوز سچ تارم سینس نبیس یک اگر یہ زوٹھو بوئے دراؤ دیماس لکٹ دیماس نو ابو جہلس گلس پہ پلن کے ایمن دب اس کرو گڈ گری پار سٹو گلس سنگ ابو جہل پہ پانے پتھر بوڑی بوئی تین درا لڑنے فرمائے ایمی تھی گریس لوئی تاز تو گریس ہین زنگ ابو جال پہ پتن مگر ابو جالن تش تلوار بڑیس بائیس کرن نر جدا یہ گون ڈون ڈون سونی کائنات سی تو بس نبی میں آسٹی ابو جالن تیاز نر تو بس اے بقرار روزیت مز ما حدثت لا تازن ان اللہ ما انا ما کسیو غمگین اچھو سید پروردگاری عالمین حضرت ابن مسعود رضی اللہ عنہ فرمایا کہ تو جان کو مقلن ہوتا باسا کو جنگ سر سیمز ات وچ میں ابو جہل ون مومنٹ تن کہ میں سا وچ ون ات بدر کس مز میدانس مز اور یور کرن مگر زخمی اس والے یمو بھائی بارنے کرن ابن مسعود دپن کہ میں سا تج تلوار تہ میں کر ام سن سر تہ جدا اگر یہ تیم بائی بارن سے تلوار ہت آئین تو بس ایم نبی میں حض موری ابو جال بیاو چیز دبن میں حض موری ابو جال تو بس نا بریو کم تو ہم موری تو ملیو بایو ابو جال اگر رسولی کائنات نے تو جانتی ان ختم کر مگر فرمائیو تو نبی خود آت کری رسپیٹ تو نس ایم تو امام چیت اے کافر تو ونیو ملا تو امونیون پروردگار عالمین صحابہ تو سٹارٹ میں بھی ایماش لاش چکا تھی من تو بس اے صاحبو اتکن پہنچو بوزن تیتے کن چیم کھائر دون کی نسی بوزن در یتی یم شاہیم آت دوشت بدر کس مودانس من فرمان کی آچن تریش کاتر تکین یم آئیس نبیس نے دوبرز نبی ایساس لیش تریش نس بس قرار بغروس تایو آز پروردگار عالمین تای آسرو یمو کھنیم دور آئی پانس کاتر دوبرز ایساس چمو تریش امان کی رسولی کائنات سن بنا تو رود کو چالو ایمن دبن مزگو آب جماعت ایمو چین تریش مگر ابو بکر صدیق آن میں پیس دوبس نبی میں حض بچی کافر زس یمی کافر ز انسانی دبو مز تریش چلو بحث کرک یم قدر یہ بیان تو لکھ نا میشو وننی وما ارسلنا کا اللہ رحمتا للعالمین فرمائی تھی جانتی مطلع رسولی کائنات فرمائی من تایمن یومن ہمیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ تائی ونیو میں مونیون پروردگار عالمین تائی میں وایا عزت دیتو اگر اڑ درائے واپس نبی این کے یمے کریم گرفت فرمان کی یمے چھ 7 کافر یم تھے رسول کائنات مدینہ مز بند نبی تو پنن صحابہ دمک صحابو یمن سۭتۍ کیا کرو اسی یم یور ان یمن سۭتۍ کیا کرو ہم عمر فاروق دونس اے نبی یت مز اگر میون اسی کا ستراون میں پہ تمس کر سر جدا اگر بلال حبشی تو بلال حبشی سے کر مسجد نبی اس مز بند اور یم تھاو گلاس سے چر بند کر ہمارا رسول کائنات سان اند آرام تھی کی بلال حبشی دبن نبی تو آرام آز اس سختی و تو کیا کرن آرام تو بس ہے بلال یم سب کرا کرن میں چھ منن وما ارسلنا الا رحمتا للعالمین اگر کافر کرا کرے
نندر کت کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خط عمل کر مولا دائرہ کرتا قرضدارن کر ام جماعت کے بیمارن شفا آسانن بیمارن شفا قرضدارن قرض صدا مولا آج ایکم الاللہ دہدو چل آج کا تنی جماعت آزاد خدا یسن الفاق دن تھج سن روز داری تھج سن ترابی پر ام جماعت آمین کرن والد آمین وصل اللہ تعالی